ماشاءاللہ، کافی سارے احباب مجلس پاک اچ تشریف فرما ہو۔ صلوات حلق اچ کھڑا نوحہ خوان پڑھاوے یا صلوات مسجد وچ کھڑا پیش نماز پڑھاوے یا صلوات منبر تے کھڑا کوئی ذاکر اہل بیت پڑھاوے یا ناظم منبر پڑھاوے، تو صلوات اچ بھرپور شرکت کرݨی چاہیدی ہے۔ اوندی وجہ ہے کہ معصوم فرمیندن، نیک عمل بروز محشر ڈھیر ساری اہمیت دے حامل ہوسن۔ انہاں نیک عملاں وچوں جیڑھا سب نالوں، عاشق حسین جیویں، وزنی عمل ہوسی، معصوم فرما رہے ہن، انہاں نیک عملاں وچوں جیڑھا سب نالوں وزنی عمل ہوسی، معصوم فرمیندن، او ساݙے تے صلوات ہوسی۔ تھوڑا جیہاں بھائی آواز دی، اللہ تہانوں سلامت رکھے۔ ساݙے مہمان وی ہن، ساݙے بڑے پیارے بھائی وی ہن، جناب سید عمران حیدر کاظمی صاحب، کسے تعارف دے محتاج نہیں، بڑے عظیم مداح، نالے سید سردار، مالک سلامت رکھے انہاں کوں۔ تشریف فرما ہن، بھائی ساجد گوہر صاحب منبر تے موجود ہن، مولا انہاں کوں سلامت رکھے۔ 5 ماہ رمضان مجلس کتھاں ہے آصف صاحب؟ 5، 6 دی رات کھلے ہوئے، انشاءاللہ بشرط زندگی ضرور حاضری ہوسی۔ تو نیکی ایک ایسا عمل ہے جیندا اجر خدا نے ارادے چ محفوظ رکھے۔ تھکے ٻہوں ٻیٹھے، ہے نا؟ ہݨ تے ذاکر آہدے رہن بھئی ہتھ چاؤ، انج ٻولو، اونج ٻولو، میرے واری بے شک کوئی نہیں، تسی ہتھ نہ وی چاؤ تے خیر ہے۔ بس۔ ایویں تھوڑا جیہاں ایویں چہرے تے مسکراہٹ رکھو چا، تھوڑی جیہی، ایݙا ای کوئی زور نہیں لڳدا مسکراہݨ نال، مولا دی فضیلت تے۔ او تھوڑے جیہے مسکرا پوو، ݙو جملے باقی مہمان ہن، انہاں نوں تسی کھل کے سݨے۔ نیکی ایک ایسا عمل ہے جیندا اجر خدا نے ارادے چ محفوظ رکھے۔ ہݨ تو سارے توجہ ہو جاوے عاشق حسین، تے میں تریجھی واری پیا آہداں، نیکی ہک ایسا عمل ہے جیندا اجر خدا نے ارادے چ محفوظ رکھے۔ خدا دے کماں اچ کوئی نافرمانی ہو وی ڳئی ہے تے فرشتے چاہن لکھیے، خدا آہدے ٹھہر جاؤ۔ ممکن ہے ہک گھنٹے بعد رجوع کر گھنے۔ ہو سڳدا ہے تھوڑی دیر بعد اے خیال آویس، آ ونڄے میݙے دروازے۔ لیکن نیکی ہک ایہو جھیاں عمل ہے، اڄاں ارادہ رکھس، خدا آہدے لکھ۔ خیر، مطلب، مشکل نہیں ہے، مولا سلامت رکھے۔ ذاکر نوں جیڑھا داد ݙیوݨ وچ تھوڑا بہت مسئلہ اتے تلے ہو ونڄے، خیر ہے، مولا دا ناں تاں سوہݨا کر کے چاؤ یار۔ اچی آواز۔ سلامت رہو۔ ݙکھائے میرے والے پاسے۔ فوراً فرشتے آہدے، مالک، اڄاں تے نیکی کیتی نس، اڄاں تے ارادہ رکھیس۔ خالق آہدا ہے، ایندا ارادہ میکوں ٻہوں چنڳا لڳا۔ تو نیکی ایک ایسا عمل ہے جیندا اجر خدا نے ارادے چ محفوظ رکھے۔ اور اے ہستیاں ایسیاں ہن، اے تو ساݙیاں محتاج ہی نہیں، اساں انہاں دے محتاج ہیں۔ انہاں دا تذکرہ تے پرندے بھی کر رہے ہیں، پرندے بھی علی علی کر رہے ہیں۔ چلو، میرا دل ہے عاشق حسین بڑا جلدی نال، عمران بھائی کوں میں آکھیا میں بالکل مختصر پڑھنا چاہنا، تسی پوری مکمل مجلس پڑھیا، شامل ہویا جی۔ پرندے، ایک بالکل مختصر جیہا ایک حصہ ہے، میرا دل ہے پڑھاں چا۔ صحرا وچ امیر کائنات صحرا وچ سفر کر رہے ہیں، صحرا ہی صحرا ہے، آبادی کوئی نہیں۔ تھوڑی دیر بعد امیر کائنات فرمایا، وعلیکم السلام۔ مسکرا گھنو، ٻولݨا ہی تے میں پہلے توں چھٹی تھی۔ وعلیکم السلام۔ نال نوکر میرے مولا دا رک ڳیا، مولا نال نال تے آبادی کوئی نہیں۔ مولا تساں کیکوں جواب ݙتا ہے؟ مولا فرمائے، ہک پرندہ میں علی تے سلام کر رہیا ہئی۔ کیا بات ہے یار، تہاݙی ایݙے سوہݨے ٻول پئے تساں۔ ہک پرندہ میں علی اتے سلام کر رہیا ہئی، میں علی سلام دا جواب ݙتا ہے۔ مولا، پرندے تہاݙے اتے سلام کیتا ہے۔ مولا، میں یقین رکھداں تساں جواب ݙتا ہے، یقین رکھداں۔ مولا، اے ݙسو، اے پرندہ ایں صحرا وچ رہ کے کھاندا کیا ہے؟ آواز آ رہی ہے؟ پرندہ اس صحرا وچ رہ کے کھاندا کیا ہے، پیندا کیا ہے؟ فیصل بھائی، امیر کائنات فرمائے تے نہیں یار عباس، کیڑھی؟ مولا فرمائے، کیڑھی مشکل ڳالھ ہے، علی ہݨے سݙ کے پچھ ݙیندا ہے۔ آواز تہاݙے تے آندی پئی ہے؟ میں تھوڑے جیہے مسکراؤ ٻیٹھے۔ ہݨے سݙ کے پچھ ݙیندا ہے۔ مولا سݙ گھنسو؟ امیر کائنات فرمائے، ہݨے توجہ رکھائے۔ علی نے ہتھ ودھایا، پرندہ علی دے ہتھ تے آیا۔ مولا فرمائے، ٻول، میں علی ہاں۔ مولا، میں تاں تہاݙے سلام کیتے بغیر گزرا ہی نہیں۔ مولا فرمایا، بس میں تیکوں سݙا تاں ہے، جلدی جلدی ݙس، اتھاں رہ کے کھاندا کیا ہے، پیندا کیا ہے؟ جواب وچ آہدے، مولا، تس لڳے تہاݙی ذات تے صلوات پڑھداں، بکھ لڳے تہاݙے دشمن تے لعنت کرداں۔ سلامت رہو جی۔ تو اے ہستیاں اساݙیاں محتاج ہی نہیں، اساں انہاں ہستیاں دے محتاج ہیں۔ شام اچ آ ڳئیاں دھیاں علی دیاں۔ سارا ݙینہہ دی مجلس ہووے، یقیناً بندہ صبح دا ٻاہوے، ایں ٹائم تک تقاضائے بشریت ہے، بندہ تھک ویندے۔ تھک ونڄو، ساہی کڈھ لو۔ پھر ہݨ تے میں مصائب پیا پڑھداں، مختصر جیہاں ہک حصہ۔ میں ہک دفعہ وت آہدا پیاں، شام اچ آ ڳئیاں دھیاں علی دیاں۔ مولائے مظلوم کربلا دے سر وچوں قرآن دی آواز۔ مولا قرآن پڑھ رہے ہیں۔ شام شہر نہیں، پتہ نہیں کون ہے کریسی۔ شام علی دیاں دھیاں دی مقتل ہے۔ ݙو چار بندیاں دی بھئی ہائے آئی ہے۔ مجمع تے بہت سارا، ساریاں ہائے کیتی کوئی نہیں۔ کربلا بھراواں دی مقتل، شام بھیݨیں دی مقتل۔ بھراواں دی مقتل وچ ریت زیادہ ہئی، بھیݨاں دی مقتل وچ رش ٻہوں ہئی۔ مولا اے، میں ہک حصہ تلاوت کرݨے، بس میرا دل ہے کہ صف تے ٻیٹھے احباب اگر مصائب سݨن انہاں ہستیاں دے، مصائب وچ کیویں گھائے کرݨی چاہیدی ہے۔ تسی ٻہوں سارے ٻیٹھے ہو، مولا اے مظلوم کربلا دے سر اچوں قرآن دی آواز، ہک عورت اس بازار وچ کھڑی ہئی، اس آواز سݨی اے، اپݨے آپ کوں آہدی اے، لڳدے قاری کسے بلند مقام اتے ٻہہ کے قرآن پیا پڑھدے۔ سڄے کھٻے ݙٹھس، نہیں نظر آیا۔ اتے ݙٹھس، سوچیندی ہے کہیں چھت تے ٻہہ کے قاری پڑھدا پیا ہوسی قرآن۔ آہدی میں تڑپھ ڳئی ہاں جیڑھے ویلے میں ݙٹھا ہے، قاری او ہئی جیندا دھڑ نال کوئی نہ ہئی۔ خدا تہاݙی گھائے قبول کرے۔ نیزے دی چونج اتے قاری سوار ہئی۔ میݙے ݙیکھے، میݙے ݙیکھے۔ اے قرآن سݨ کے نا فوراً بڑے اٻاہلے قدم چا کے اتھاں آئی اے جتھاں ملکہ ٻیٹھی ہئی۔ قریب آ کے پئی آہدی اے، ملکہ، ملکہ۔ ہیندا سر چائے، کئیں روایا ای؟ آہدی میݙے رووݨ کوں چھوڑ۔ پچھلے ݙینہہ تیں ݙسائے تیݙے کوئی پیر ہن مدینے دے۔ ملکہ کیا ناں چایا ای؟ اٹھ کھڑی ہے ہندا۔ آہدی بسم اللہ الرحمن الرحیم، میرا مرشد حسین۔ ملکہ، تیں آکھا نہیں تیݙا پیر کوئی ٻہوں سوہݨا قرآن پڑھدے؟ آہدی میں تے ہݨ وی آہدی ہاں، جیویں میرا پیر پڑھدے، انج کوئی نہیں پڑھدا۔ کنیز آہدی اے، ݙس تیݙا پیر کس تے پڑھدے؟ ہندا آہدی میرا پیر مسند تے، مصلے تے، منبر تے۔ اڳوں کنیز ٻولیندی نہیں، روندی اے۔ ملکہ آہدی اے ٻول۔ آہدی اے ٻولاں تے متے ناراض ہوویں۔ آہدی نہیں ہوندی، ݙس۔ آہدی جیڑھا قاری میں ݙیکھ آئی آں، او تیݙے پیر توں منزل ودھائی آں۔ ہندا آہدی تیکوں پتہ ہے تیں کیا آکھا ہے؟ میݙے پیر دا ناں حسین ہے۔ میݙا پیر عام نہیں۔ آہدی ملکہ تیں آپ آکھا ہے، تیݙا پیر مسند تے پڑھدا ہے۔ ممکن ہے دو جملے آکھ کے میں منبر چھوڑ ݙیواں، تسی ٻہوں تھکے ٻیٹھے ہو۔ رووݨ والے عزادارو، آہدی اے کیویں مناں، تیرا پیر پڑھدا ہے مسند تے، جیندا میں سݨائی آں، اوندا تاں دھڑ ای نال کوئی نہیں۔ کلھا سر قرآن ودا پڑھدے۔ ملکہ، اوں قاری کوں کہیں اتنا مارے، اوندیاں بے ترتیب رڳاں کٹیاں ہوئیاں۔ ملکہ، لڳدے اوں قاری دے چھڑاوݨ والا کوئی نہ۔ نالے بازار ایݙا دور نہیں، توں میݙے نال ڄل، تیکوں میں ݙکھاواں۔ اسے بازار اچ قاری ہے۔ ہندا آہدی اے، میں تے بازار، تیکوں نہیں پتہ میں کیندی کنیز ہاں؟ آہدی ملکہ، آ نہ آ تیری مرضی، فقط بازار اچ قاری ہی نہیں، کوئی ٻہوں لٹا قافلہ آ ڳئے۔ ٹر پئی ہندا، تھوڑے جیہے والیوم دے وچ، ٹر پئی ہندا، کنیز چائی کرسی، ہندا سر تے پائی قیمتی چادر، سامݨے بازار اچ ہندا رکھا پہلا قدم، مٹی تے ٻہہ کے روندیاں پئیاں دھیاں علی دیاں۔ میری سیݨ آندا ݙٹھا، چھوٹی سیݨ کول پچھس، اے کون ہے؟ چھوٹی سیݨ رو کے آہدی، ساݙی کنیز ہے ہندا۔ بی بی آہدی، کوئی بی بی اُݙے نہ ݙیکھے، ہندا کوں نہیں پتہ جو میں لٹی ڳئی ہاں۔ اگر ایکوں پتہ لڳیا، اے مرݨ توں پہلے مر ویسی۔ رووݨ والے عزادارو، ہر بی بی کنڈ کیتی، علی دی دھی نے، میں لکھیا جی، میں کروں، علی دی دھی نے اپݨا سر جھکایا، بھئی ہنداں نالوں گزر ونڄے۔ پتہ نہیں کون تہاݙے چوں ہائے کریسی۔ کنیز تاں لنگھ ڳئی، ہندا دے قدم میری سیݨ دے آمݨے سامݨے پہنچے۔ اس ویلے ہندا رک ڳئی ہے۔ کنیز آہدی، ملکہ، قاری اتھاں نہیں، قاری اڳاں۔ آہدی اے، مل گھنساں قاری کوں، توں جلدی ݙس، اے زخمی بی بی کوݨ ہے؟ آہدی، ملکہ، میکوں وی نہیں پتہ اے زخمی، بسم اللہ سائیں، سلامت رہو شالا، میکوں وی نہیں پتہ اے زخمی بی بی کوݨ ہے، لیکن میں سݨا ہے، لوگ آہدے ودن، اے بی بی تے او سر بھیݨ بھرا ہے۔ آہدی، ودی کر، جلدی کر، میݙی کرسی اسے بی بی دے سامݨے رکھ۔ مجلس میں مکا چھوڑی میݙے وطن آلیو، بین میݙا پہلا ہے، روسے اتنا جتنا مخدومہ چاہندی ہے۔ کرسی رکھیج ڳئی، ہندا ٻہہ ڳئی۔ جنہاں دی ہائے نہیں پئی آندی، یا جنہاں دی مونجھی شکل وی نہیں پئی بݨدی، تہاݙے تے سوال کراں، ٻول تاں سڳدے ہو، جواب تے ݙیو چا۔ ہندا کرسی تے ہئی تے سیݨ کتھاں ہئی؟ مٹی تے۔ بڑی دیر، بسم اللہ، سلامت رہو سائیں۔ بڑی دیر، ویسا جی میں، مولا بزرگاں دے درجات بلند فرماوے، مجلس عزا دا صدقہ، آخری ماتمی دا سر چوائے۔ ٻاہر ٻیٹھے ہو یا اندر ٻیٹھے ہو، خدا واسطے اپݨے آپ نوں حاضر رکھ کے مجلس وچ ٻہو۔ بڑی دیر عاشق زبان ہندا ٻیٹھی رہی، سیݨ روندی رہی۔ میکوں ݙکھ لڳسی۔ عاشق جی میں، خدا گواہ ہے، بندہ شیعاں دے گھر ڄمیا ہووے، مجلس وچ ٻیٹھا ہووے، اے سطر تے وی اوندی ہائے نہ آوے، ایݙی اوکھی سطر تے۔ بڑی دیر بعد ہندا سڄا ہتھ میری سیݨ دے مونڈھے تے رکھ کے پئی آہدی ہے، قیدݨ۔ قیدݨ، میݙا سلام ہووی۔ بی بی آہدی ہے، ہندا میݙا سلام۔ ہندا آہدی ہے، قیدݨ میݙے ناں توں واقف ہیں؟ بی بی آہدی ہے، سب کجھ ݙس ݙیواں، چادر لہا ݙیسیں؟ مرحبا، مرحبا، مولا تہاݙے آنسو قبول فرماوے۔ بابا جی میں نہ کراں، سب کجھ ݙس ݙیواں، چادر لہا ݙیسیں؟ کرسی تے تڑپ کے آہدی ہے، قیدݨ بی بی میݙا ہاں پیا لہندا ہے۔ جلدی ݙس، تیݙا وطن کیہڑا ہے؟ مٹی تے ٻہہ کے سیݨ آہدی ہے، نہ پچھ، دھیاں رل ویسنی۔ آہدی ہے، قیدݨ بی بی، میݙا ہاں پیا لہندے، اتنا میݙے والے پاسے ݙس، تیݙا وطن کیہڑا ہے؟ بی بی تڑپ کے آہدی ہے، ملکہ جے پچھیا ای تاں سݨ، جݙاں وسدی ہم تݙاں تاں مدینہ ہئی۔ لفظ مدینہ آیا ہے، ہندا کرسی توں زمین تے آئی ہے۔ آہدی ہے، قیدݨ بی بی، میں معاف کر ݙیویں، جتنی دیر میں تیݙے سامݨے کرسی تے ٻہہ ڳئی ہاں۔ بی بی آہدی ہے، کوئی ڳل نہیں، تساں بادشاہ ہو، اساں قیدی ہیں۔ مرحبا، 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 خدا تہاݙی ہائے قبول فرماوے۔ بسم اللہ، نہ فرمائے، بسم اللہ۔ سلامت رہو میرا ویر۔ بسم اللہ، مگر ہک ویݨ، عمران شاہ جی قبلہ، ہک ویݨ تے اسے تے سلام۔ چونکہ بزرگاں دی ہائے پئی آندی، روݨ والے عزادارو، میری سیݨ آہدی ہندا، جے تئیں اپݨی سیݨ دا ناں نہ ݙسیسیں، وت میں تیکوں کیویں ݙسیساں؟ میں ڄݨدی آں یا کوئی نہ؟ عزادارو، صاحب کتاب لکھدا، ہندا میری سیݨ دے کن نال منہ ونڄ لایا ہے۔ آہدی ہے، کئیں ڄݨ اے بازار ہے، او وݙی پردہ دار ہے۔ ہتھ کول ہووے تاں وت ماتم کر گھنݨا چاہیدا ہے۔ بسم اللہ میں نام کراں۔ بی بی آہدی ہے، پچھ، چلو کنجوسی نہیں کردا، ساجد ہک ویݨ کر ݙینا۔ او جیڑھے حلقے دے ماتمی ہو، روݨ والے عزادارو، ہندا آہدی ہے، کئیں ڄݨ جلدی ݙسا، عالیہ نوں ڄݨدی ہے یا کوئی نہ؟ بی بی آہدی ہے، ہندا میرے وال ہٹا۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ بسم اللہ، میرے